السلام علیکم دوستو، پہلے زمانے دے لوگ جیڑھے ہن، او ڳاہ ڳاہندے ہن جوڑاں دے نال، پچھوں فلسا ٻدھ کے تے جوڑاں دے نال ڳاہ ڳاہندے ہن۔ جیویں جیویں سائنس ترقی کیتی ہے، ہک پڑ ہوندا ہا، پڑ توں اتے کݨک کٹھی کر کے اتے ݙاند پھریندے ہوندے ہن، ایویں پچھوں ہک فلسا ٻدھا ہویا ہوندا۔ وقت نے ترقی کیتی ہے تے ہݨ جدید دور آ ڳئے۔ اڄ اساں اپݨی کݨک ڳاہندے پئے ہیں۔ تہاکوں اساں پراݨا منظر وی ݙکھیسوں تے نواں منظر وی ݙکھیسوں۔ ہݨ ݙکھیندے ہیں تہاکوں کہ کݨک کیویں ڳہیندی ہے تے لوگ کتنی آسان تھی ڳئے ہن، پراݨے زمانے لوگ کتنی تکلیف وچ ہن۔ آؤ ݙکھیندے ہیں تہاکوں سارا پروگرام۔ اے سارے بزرگ جیڑھے ویلے ڳاہ ڳاہندے ہن نا سئیں، اے ایں طریقے نال ڳاہندے ہن کہ جوڑا ہوندا ہئی، پچھوں فلسا ہوندا ہئی، پڑ دے اتے ایویں ݙانداں کوں اڳوں ہک بندہ نپی ودا رہندا ہئی، پچھوں فلسے دے اتے ہک بندہ چڑھا ودا رہندا ہئی۔ اتنے مشکل دور ہن جیں دور دے وچ سارے بزرگاں نے یعنی گندم دی ڳہائی ایں طریقے نال کریندے ہن۔ ہݨ تاں جدید زمانہ آ ڳئے تے اوں زمانے دے وچ ݙیکھو کہ تھریشراں، ہارویسٹر، پتہ نہیں کیا کیا آ ڳئے سئیں۔